شکارپور مزن دگ ءِ سرا بازیں ڈونگاں راہ بستگ ءُ مسافر گاڑی ءَ لٹ ءُ پل کتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ڈونگاں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ تبادلہ ءَ تھانہ لکی ءِ غلام شاہ ایس ایچ او خمیسو خان شہید بوتگ۔ شکارپور مزن دگ ءِ سرا بازیں ڈونگاں راہ بستگ ءُ مسافر گاڑی ءَ لٹ ءُ پل کتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ڈونگاں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ تبادلہ ءَ تھانہ لکی ءِ غلام شاہ ایس ایچ او خمیسو خان شہید بوتگ۔ جی بشیر، مزید چے تفصیلات ءِ حوالہ ءَ چے؟ جی بانک، بالکل، اے کہ استیں شکارپور ءِ قومی شاہراہ ءِ لکی غلام شاہ لاگا کہ استیں مسافر کوچاں کہ استیں ڈاکواں ناکہ جثو کہ استیں لوٹ پھٹ کنگا اثاں۔ ہمے دوران کہ استیں لکی غلام شاہ کہ استیں پولیس کہ پہنچ سو ہمادا کہ استیں سخت مقابلہ کہ استیں بیثہ پولیس ءُ ڈاکواں درمیان۔ جدیں کہ ڈاکوئیں فائرنگاں کہ استیں یک کہ استیں لکی غلام شاہ تھانہ ءِ کہ استیں ایس ایچ او خمیسو خان بروہی بدائینگا، ہما کہ استیں موقع سرا کہ استیں ہما شہید بیثو شتو۔ جدیں کہ ہمائی پھرا کہ استیں ہما ڈاکو فائرنگ کنانا کہ استیں فرار بیگا ہم کامیاب بیثو شتو۔ جدیں کہ شہید بیثیں ایس ایچ او کہ استیں خمیسہ خان کٹورہ کہ استیں ہمائی کہ استیں جسم خاکی کہ استیں پولیس ہیڈ کوارٹر کہ استیں شکارپور ہمادا آرتہ، ہمائی کہ استیں نماز جنازہ ادا کنگائی پھرا کہ استیں جدیں ڈی I جی لاڑکانہ ہمائی آریا کہ استیں ایس ایس پی شکارپور، رینجرز ءِ کہ استیں جوان ہما کہ استیں نماز جنازہ ہم شرکت۔ ڈی I جی ہمے گوشگا لاڑکانہ ناصر آفتاب ءِ ہمے علاقہ ءِ در کہ استیں سخت کہ استیں سرچ آپریشن کنگ بی، ہمے ڈاکوئیں خلاف کہ استیں مزنیں پیمانہ سر کہ استیں ہما آپریشن کنگ کبی۔ ہما چھاپہ کہ ہما ڈی I جی ءِ گوشگا مئے کہ استیں ایس ایچ او اور ہما کہ استیں شہید کتگ ہما شہادت ءِ کہ استیں ملوث کہ استیں ہما ڈاکوئیں خلاف سرچ کہ استیں آپریشن کنگ بی۔ جی بانک۔ باز باز منتوار۔